زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب۔ ڈولدار کنگ بتگ پہ مردماں دوست دارگ دل تبیں چیزانی کہ آ جنین انت و مردیں چک انت و کوت کتگیں خزانہ انت، چہ تلاہ و نگرہ و نشان داتگیں اپس انت و دلوت انت و کشت و کشار انت۔ چہ شہوات ءَ مشتہیات مراد انت، بزاں ہما چیز کہ انسان ءَ فطرتاً آہانی دوستی ہستیں۔ چو کہ اگہ جنین بد بہ بیت، گڑا دنیا ءِ مستریں فتنہ و فساد ہما بیت، و اگہ نیک و صالح بہ بیت، گڑا دنیا ءَ چہ آئی ءَ جوانتریں شتریں چیز نیست، پمیشا آئی ءِ نام چہ درستاں پیسر آرگ بتہ۔ اگہ اشانی محبت و دوستی چہ شریعت ءِ حدود ءَ ڈن مہ بی و چہ جنین ءِ سانگ کنگ ءِ لوٹ وتی پاک دامن کنگ و زیادہ چک آرگ بہ بی تاکہ آ اسلام ءِ خدمت ءَ بکناں، گڑا اے باز جوانیں چیزے، پرچا کہ انسان ءَ اشانی ضرورت ہستیں و اسلام اے نیمگ ءَ شوق ہم دنت۔ جنین ءِ بارہ ءَ حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت: حبب الی النساء والطیب وجعلت قرۃ عینی الصلاۃ۔ جنین ءِ وشبو ءِ محبت و دوستی منی دل ءِ تہا دور دیگ بتا و منی چمانی سردی نماز ءِ تہا ایر کنگ بتا۔ و فرمان انت: خیر متاعها المرأة الصالحة، کہ دنیا ءِ شتریں چیز و سامان نیکیں جنین انت، ہما کہ مردین گوں آئی چارگا گل بہ بی و آ وتی لوگ ءِ واجہ ءِ حکمانی پابند بہ بی، وتی مرد ءِ نبیگ ءِ ساہتا آئی ءِ مال و ننگ ءِ حفاظت ءَ بکن۔ و اگاں جنین بد بہ بی، گڑا دنیا ءِ خرابتریں چیز ہمش انت۔ پمیشا واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت: ما ترکت بعدی فتنة اضر علی الرجال من النساء، کہ منی روگ ءَ رند مستریں و نقصان دیوکتریں فتنہ کہ مردینانی سرا کیت، آ چہ جنینانی نیمگا انت۔ ہمے پیما چکانی محبت و دوستی کنگ انت۔ اگاں چہ اشی ءَ لوٹ مسلمانانی قوت ءِ تہا گیشی کنگ و نسل ءِ دیما برگ بہ بی، گڑا اے جوانیں چیزے و قابل توصیف انت۔ اگاں ناں، گڑا آ وبال ءِ جان بنت پہ مردماں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت: تزوجوا الودود الودود، تزوجوا الودود الولود فإني مكاثر بكم الأمم يوم القيامة، کہ گوں زیادہیں دوستی کنوکیں و زیادہیں چک آروکیں جنینانی گوما سیر بکنیت، پمیشا کہ من ایدگہ امتانی دیما وتی امت ءِ بازی ءِ سرا قیامت روچا پہر کناں۔ ہمے پیما چہ مال و دولت ءِ دست کپگ ءَ لوٹ وتا چہ محتاجی ءَ رکینگ و اللہ ءِ راہ ءَ خرچ کنگ و آئی ءِ راضی کنگ بہ بی، گڑا اے قابل توصیف انت۔ ہپس ہمے پیم انت، اگاں چہ اے چیزانی کٹگ ءَ صرف عیش و عشرت و غفلت ءِ تہا زندگی گوازینگ لوٹ بہ بی، مردم چہ اشانی سبب ءَ وتا مزن بلیکیت، گڑا اے مردم ءَ نیست و نابود کننت۔ المسومہ، چہ اشی ءَ مراد چروکیں ہپس انت، یا ہما کہ آ پہ جہاد ءَ آمادہ کنگ بتگ انت، یا ہما نشان داتگیں ہپس مراد انت کہ زانگ ءِ واسطہ آ نشان جنگ بتگ انت۔ اے دنیا ءِ زندگانی ءِ سامان انت و اللہ ءِ کرا ہست انت جوانتریں جاگہ۔ قل أأنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله والله بصير بالعباد۔ بگوش کہ آیا من شمارا بگوشاں گوں چہ اشاں شتریں چیزانی بارہ ءَ؟ پہ ہمایاں کہ آیاں پرہیزگاری گچین کتگ، آیانی پروردگار ءِ گورا باگ ہست کہ رمبنت چہ آیانی چیرا جو، دائم ماننت ماں اودا، و جنین ہست سکیں پاکیزہیں و اللہ ءِ راضی بیگ۔ اللہ ءِ مستریں نعمت ہمش انت کہ بہشتیاں دست کپی، فرمانیت: ورضوان من الله أكبر، کہ اللہ ءِ رضامندی چہ ہر چیزا مستریں۔ و اللہ زبر گندوک انت وتی بندیاں۔ الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار۔ ہما کہ گوشنت، اے مئے پروردگار، ما ایمان آورتگ، نی ببخش پہ ما مئے گناہاں و نگہدار مارا چہ دوزہ ءِ عذابا۔ الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار۔ ہما کہ صبر کنوک انت و راستین انت و فرمانبردار انت و خیرات کنوک انت و بخشش لوٹوک انت گورباما۔